جئي. سائين لهڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت. گرو درٻار جي ڀلائيء لاء ننڍي ۾ ننڍو بڻڻ ۾ به لڄ نه ڪر. مالڪ ڏي ڏس، تنهنجي پريم وس ڪيڏي وڏي هستي رکندي هوندي به ننڍن سان به هر دل عزيز ٿا بڻن. گرو درٻار جي ڀلائيء لاء چئي ٿو، ننڍي بڻڻ ۾ شرم نه ڪيون، ڀلي ڪيترو به ننڍو ڪم ڪرڻو پئي. هونئن به چوندا آهن ڪم ڪوئي به ننڍو نه هوندو آهي، ڪم ۾ شرم نه ڪجي ته درٻار لاء ته ڪوئي شرم جي ڳالهه آهي ئي ڪانه ني، ڪهڙو به ڪم اسان کي ڪرڻو پئي، ڀلي سڀني کان ننڍا ليکجون، انهي ۾ ئي اسان جي ڀلائي آهي. ستگرو ڪيڏي هستي رکندي هوندي به اسان جهڙن مورک جيون لاء ڪيڏو ٿا ڪن ته اسان ته انهي جي ڀيٽ ۾ ڪجهه ڪونه ٿا ڪيون. گروء جو برد ئي اهو آ ته منهنجا سک مٿي ڪيئن چڙهن، ڪيئن انهن جو دنيا ۾ نالو ٿئي، ڪهڙا اهڙا ڪم ڪن جو انهن کي ماڻهو ياد ڪن. اهو ئي سيکاريندا آهن ته اسان کي معنيٰ ڪير ننڍو ٿو چئي ته شرم ٿو ٿئي پر جيترو ننڍي بڻڻ ۾ مزو آهي ني ايترو وڏي ۾ ڪونهي. جيترو ٿئي نمرتا رکون، من کي ننڍو بڻايون. هونء ننڍا نه پر من کي، من نيوان مت اوچي، من کي نويل رکون هميشه. ڀڳتي مارڳ ۾ نٻل جي سهائتا ڪر ۽ ڪريل کي اٿار، گهٻرايل کي آسرو ڏي، جدا ٿيل کي پرڀوء سان ملائڻ جي ڪوشش ڪر. ڀڳتي مارڳ ۾ اهي ڪم ڪر، جيڪو ڪريل هجي ان کي اٿار، جيڪو وڇڙيل هجي ان کي ملاء، جيڪو نٻل هجي ان کي سهائتا ڪر. اهي ڪم ته سڀ پنهنجي هٿ ۾ آهن نه. اسان جو چئون ٿا اسان ڀڳتي نه ٿا ڪري سگهون، نه ٿا ڪري سگهون، ڏکي ٿي لڳي ته هي ته سولا آهن ڪم، اهي ڪيون. ڀڳتي به معنيٰ انيڪ پرڪارن جي آهي، هڪ پرڪار جي ڀڳتي ڪانهي. پاڻ کي ته سائين لالا را چئي ويا آهن خوش ڪرڻ ڀڳتي اٿو ته ماڻهن کي خوش ڪيون نه، اها به هڪ ڀڳتي آهي. اها ڪوشش ڪيون پاڻ ته سامهون وارو ڇا ۾ خوش ٿيندو. ڇا ۾ هن کي خوشي ٿي ملي ته مان اهو ڪم ڪيان. ٻيو اسان کي ڪجهه ٽائيم ڪونهي جو ڪنهن جي گهر وڃي ڪنهن کي هيلپ ڪرائي اچون يا ڪنهن جا ڪم ڪري اچون. اهو هينئر ڪنهن کي ٽائيم ئي ڪونهي. پر ڪنهن کي خوش ڪيون، ڪنهن سان کلي ڳالهايون، ڪنهن سان مٺو ڳالهايون، ڪنهن کي پيار ڏيون ته ان ۾ ئي هو خوش ٿي ويندا آهن. ايترو ته ڪري ٿا سگهون نه، ٻيو ڪجهه نه. نه ڪو سامهون وارو ڪوئي ڌن گهرندو آهي، هر ڪوئي پئسي ۾ به خوش نه ٿيندو اٿو ۽ نه ڪو سڀني کي پئسو هوندو جو سڀني کي اسان ڏيون. اهو جنهن کي هوندو اهي پئسي جي به مدد ڪن ٿا، نه ٿا ڪن اهڙي ڪائي ڳالهه ڪانهي، ڪن ٿا، پر اهو جنهن کي هجي. جنهن کي ناهي ته ٻي انيڪ پرڪارن جي شيوا ڪري سامهون واري کي خوش ڪري ٿو سگهي. مان الائي دفعا اهو ٻڌايو آهي ته گرونانڪ وٽ هڪ جڳياسو ٿو اچي. چيس ٿو بابا مان ڏاڍو دکي آهيان. مون کي من کي شانتي ڪانهي، خوشي ڪانهي. ته صاحب چونس ٿا ته ڪنهن کي ڏيڻ سک. ته هو چيس ٿو بابا مان ڏاڍو غريب آهيان، مون کي ڪجهه آهي ئي ڪانه ته ڇا ڏيان ڪنهن کي؟ ته صاحب چونس ٿا ٻيو ڪجهه نه، تو وٽ مسڪراهٽ ته اٿئي نه، سڀني سان کل خالي، ٻيو ڪجهه نه ڪر، نه ڪو ڪنهن کي ٻيو ڪجهه ڏي. ههڙي مست مسڪراهٽ چهري تي مالڪ ڏني اٿئي ته اها ته تون ڏئي ٿو سگهين نه بنا پئسي. ته خالي کلندڙ چهرو به ڪنهن جو ڏسندا آهيون نه ته اهو وڻندو آ پيو. چوندا آهن هي سدائين پئي کلندي کلندي آ. ته پاڻ به پنهنجو چهرو سڀني کي وڻي اهڙو رکون. سڀني کي هلائڻ چلائڻ وارو ۽ پريرنا ڪرڻ وارو پرڀو پاڻ ئي آهي، تنهنڪري انهيء جو ڌنيواد ڪر، انهيء جي مهما ڳاء. سڀني کي هلائڻ چلائڻ وارو ۽ پريرڻا ڪندڙ. اگر اسان ڪنهن کي ڪجهه ڏيون ٿا يا ڪنهن جي هيلپ ڪيون ٿا ته اهو ڪير ٿو ڪرائي؟ اهو مالڪ ٿو ڪرائي. اهو نه ڪرائي ته اسان ڪجهه نه ڪري سگهون. چئي ٿو سڄو ڏينهن ان جو ڌنيواد ڪر. ڇا نه ڏنو اٿئي اسان کي؟ پنهنجي سرير ڏي نهاريون ته ڇا نه ڏنو اٿئي؟ ڪيئن اکيون ٺاهيون اٿئي، ڪيئن ڪن ٺاهيا اٿئي، ڪيئن نڪ ٺاهيو اٿئي، ڪيئن هٿ ٺاهيا اٿئي، ڪيئن پير ٺاهيا اٿئي جو ائين هلي ٿا سگهون. هڪ هڪ انگ ڏي نهاريون ته ڪيئن ٺاهيا اٿئي. صبح جو اٿون ٿا اک کلي ٿي ته پهريون ته هن جا شڪرانا ڳائڻ کپن ته شڪر اٿئي پرماتما تو منهنجي اک کولي آ. نه کولي ته هو وس وارو آ نه. هينئر ستسنگ تي آيا آهيون تڏهن به هن جا شڪرانا جو هن پهچايو آ. هينئر گهڻئي ماڻهو اهڙا هوندا جيڪي ويچارا هاسپيٽلن ۾ ويٺا هوندا، ڪي دکي هوندا، ڪي ڪهڙيء ڳالهه سان، ڪي ڪهڙيء ڳالهه تان، ڪي وري گهمندا به هوندا، موج شوق ڪندا هوندا، پر اسان کي انهن کان بچائي ٿو ۽ هتي پهچائي ٿو. ته اهو پنهنجي ليکي نه ٿا پهچي سگهون اسان، اهو وٺي ٿو اچي تڏهن ٿا پهچي سگهون، پريرڻا به اهو ٿو ڪري. جيئن اڳي مان ٻڌايومانو، الاهي دفعا ٻڌايو آهي اهو، هڪڙو ڀائي وڃي پيو. ٻاهر جاب ڪندو هو، گاڏيء ۾ وڃڻو پوندو هوس ته ان ڏينهن هن جي گاڏي ڇٽي وئي. چئي پيو هاڻي ته ڪلاڪ ڏيڍ مون کي ويهڻو پوندو. ٻاهر نڪتو، چيائين تيستائين ڪجهه چانهه پاڻي پيان يا ڪجهه کاوان. ته روڊ تي ڏٺئي ته ٻه ننڍا ٻار، هڪ ڏهن سالن جو، هڪ 12 سالن جو، ٻئي ڀائر هئا. هو ننڍو جيڪو هو نه، اهو چيس پيو مون کي ڏاڍي بک لڳي آهي، مون کي ڪجهه کاراء. هن کي پئسا هئا ڪانه وڏي ڀاء وٽ. ته آٿت پيو ڏيس، ها کارايائين ٿو، کارايائين ٿو، ڇا ڪري؟ هي ڏسي پيو. چئي پيو لڳي ٿو هن کي بک لڳي آ ۽ پئسا ڪون تن. ته هنن کي سڏ ٿو ڪري، هنن وٽ وڃي ٿو، چئين ٿو بک لڳي اٿو؟ ته هو ننڍڙو، هو وڏو نٿو پڇي، ننڍو ڇوڪرو چئيس ٿو ها. چئينس ڪجهه کائيندؤ؟ ته چئينس ها. ته وٺي ٿو اچيس. هڪ هوٽل هئي ننڍڙي، اتي ٻنهي کي وٺي ٿو اچي. چيس ته ان ۾ جيڪو کپيو نه اهو کائو. جيستائين اهي ويچارا ڏاڍا تڪڙا ٻار هئا نه، بک جو ايڏي لڳي هئن، هي تڪڙو تڪڙو هوٽل ۾ اندر وڃي پيو. هي ڀائي جيستائين پٺيان پهچي ته هي جو آ غريب صفا ڪپڙا ميرا ڦاٽل پاتل هئس ته هوٽل جو مئنيجر جيڪو هو نه اهو ٻاهر پيو ڪڍين ته ڪيڏي ٿا هلندا اچو لهي وڃو هيٺ. تيستائين هي پهچي ٿو. مئنيجر کي چيس ته هي مون سان گڏ آهن، هنن کي جيڪو کپي اهو کارائين، بل مان ڏيندومانء. انهن کي ويهاريائين ٻنهي ڀائرن کي، جيڪو کپين پيو کاڌن پيٽ ڀري. هو لٿا ٻاهر نڪتا نه ته هو 10 رپيا ڪڍي ۽ ڏين ٿو ٻنهي کي. اهو جيڏي مهل پهريون گڏياس نه تيڏي مهل ئي 10 رپيا ڪڍيا هئائين ڀئي مان ڏيان. پر پوء وري ويچار ٿو ڪري هن کي ته بک لڳي آ ڏهين رپئي ۾ ڇا ايندس. تنهن کان کارايان ٿو. پوء هوٽل ۾ وٺي ٿو وڃين. اهي 10 رپيا جيڪي ڪڍيا هئائين نه اهي هنن کي ڏئي ٿو. چيس ٿو اهي 10 رپيا اٿو هن مان شيمپو وٺي ۽ پهريون هتي سنان ڪيو. روڊن تي اهي هينڊ پمپ هوندا آهن نه اتي سنان ڪيو ۽ پوء هتي پاسي ۾ مندر اٿو اتي ڀنڊارو ٿيندو اٿو روٽي روز هتي اچي کائجو. هو ڏاڍا خوش ٿي ويا. هو ته هلي ويو تيستائين هن جو ٽائيم ٿي ويو. هي گاڏيء ۾ وڃي پيو تڪڙو تڪڙو چئي پيو هاڻي ٽائيم ٿي ويو آهي. وڃي پيو ته مندر ڏي هن جو ڌيان ويو، ڀڳوان جي مورتيء ڏي. ڀڳوان کي ٿو چئي، ڀڳوان تون ڪهڙو نردئي آن. توکي ههڙن ٻارن تي به ديا نٿي اچي؟ ڪهڙا معصوم ٻار هئا، ڪيڏي بک لڳي هن. ته گهٽ ۾ گهٽ ايترو ته توکي ڌيان رکڻ کپي نه. هي سرشتي تو اپائي آ، تنهنجا ٻار آهن. ته ائين تون چپ ڪري ويهي ٿو رهين. ته هن کي ڀڳوان جو آواز ٿو اچي اندر مان ته تو جو هنن ڇوڪرن کي مدد ڪئي، تو روٽي کارايئين، پئسا ڏنئين، ته اهي ڪنهن جي پريرڻا سان ڏنئي؟ اهو ڪم توکان ڪنهن ڪرايو؟ اهڙا غريب ته تون روز ڏسندو هوندين ٻيا به. ٻين سان ته تو ڪڏهن ڪئي ڪونهي. ته اڄ ڇو؟ اهو ڪرڻ وارو تون ڪونهي. هن کي ائين ٿئي ٿو برابر آ، اهو ته مان پنهنجي ليکي ته ڪري نه سگهان ها، ضرور مون کان هي پرماتما ئي ڪرائي آ، تڏهن مان هنن کي ايڏي هيلپ ڪئي، مان نه ته ڇو کارايان هنن کي روٽي، گاڏي به شايد انهي مس ڪئي جو گاڏي هلي وئي تڏهن مان هنن کي کارايو، نه ته اهي ڪنهن جا ڪم آهن، ٽائيم سان مان پهچان ها ته مان ته هليو وڃان ها گاڏيء ۾. پر شايد پرماتما کي هنن کي روٽي پيٽ ڀري کارائڻي هئي، تڏهن مون کي اهڙي ٽائيم تي پهچايائين جو منهنجي گاڏي هلي وئي ته مان هنن کي کارايو. ته پريرڻا ڪرڻ وارو، هلائڻ چلائڻ وارو اهو مالڪ آ. ڏينهن رات هن جا شڪرانا ڳايون ني ته به ٿورا آهن. پنهنجي ليکي اسان هڪ وک به نٿا کڻي سگهون. پر اسان ائين ٿا سمجهون اسان اهڙا ڪرم ڪري آيا آهيون تڏهن اهي سک ڀوڳيون ٿا. پر اهو نه ڏئي ته اسان ڪجهه نه ڪري سگهون. ڪير به توسان پريم ڪري ته ان پريم کي پرڀوء جي ارپڻ ڪر، ڇو ته تون جڏهن پنهنجو پاڻ کي ئي سنڀالڻ جي شڪتي نٿو رکين ته ٻين جو بار ڪيئن کڻي سگهندين؟ ڪوئي به جيڪو به ڏئي پريم ڪري ته اهو پريم به ان کي ارپڻ ڪري ڇڏيون، اسان کي ڏسي نٿا ڪن، هن کي ڏسي ٿا ڪن. ته جيڪو به ملي نه اهو انهي کي ارپڻ ڪيون. هڪ مائي هئي نه جيڪو ملندو هوس اهو ڀڳوان کي ارپڻ ڪندي. جيڪا به شيء کائي تڏهن به چئي وشنو ارپڻ. هڪ پنڊت معنيٰ چئي ويو هوس ته توکي جيڪو ملي نه تون وشنو ارپڻ ڪر. ته هن کي عادت پئجي وئي. جيڪو به ملي سڀ چئي وشنو ارپڻ، وشنو ارپڻ. ته هڪڙي ڏينهن هيء ٻاهر ڪچرو ڦٽو ڪرڻ آئي ته اهو به چئي ٿي وشنو ارپڻ. ته هڪ سنت فقير پيو نڪري ته اهو ٿو چئي هي مائي ڪري ڇا ٿي؟ ڪچرو به ڀڳوان کي ٿي ڏي. ته چماٽ هنئي ان مائيء کي. انهي فقير ته اها مائي چئي ٿي وشنو ارپڻ. نارد مني ٿو اچيس. نارد منيء چماٽ هنيس ته هن چيائين وشنو ارپڻ. نارد منيء کي لڳو غصو، ويو ڀڳوان وٽ ته ڪهڙا ڪهڙا جيو تو اپايا اٿئي. هوء مائي ڪچرو ٿي ڦٽو ڪري تڏهن چئي ٿي وشنو ارپڻ. ته هي جو ويو نارد مني ڀڳوان وٽ ته ڀڳوان جو هي منهن ڳٽو سڄو سجهيو پيو. ته آيو ۽ چيس ڀڳوان هي ڇا ٿئي؟ ته ڀڳوان ٿو چئيس نارد چماٽ هڻي به تون ٿو وري چئين به تون ٿو ته ڇا ٿئي؟ آڱريون به ڇاپيل هئس. چيائينس ڀڳوان معاف ڪجان مان توکي چماٽ ڪيئن هڻندس؟ چيائينس هن مائيء کي تو چماٽ هنئي ڪي نه نه؟ چيائينس ها هنئي پر اها ڪم ڪهڙا پئي ڪري؟ چيائينس تو چماٽ هنيائينس ته هن چيو نه وشنو ارپڻ چيائينس ها اهو به چيائين چيائينس ته اها مون کي لڳي. اهو جيڪو به مائي کائيندي آ پيئندي آ جيڪو به ڪم ڪندي آ ته چوندي آ وشنو ارپڻ ته سڀ مون کي پهچندو آ. ته چيائينس پوء ڪچرو پئي ڦٽو ڪري تڏهن چئي پئي وشنو ارپڻ. چيائينس پر هن جو سڀاء ئي ٿي ويو آ، سڄو ڏينهن ٿي مون کي ياد ڪري. ته تو ان کي چماٽ هنئي آ ته اها مون کي لڳي آ. ته هي به چئي ٿو ته جيڪو به توکي ملئي اهو ڀڳوان کي ارپڻ ڪري ڇڏ. پريم به اسان کي انهي جي ڪري ٿو ملي نه. نه ته اسان کي ڪير سڃاڻي؟ ڪير سڃاڻي؟ لالا راج جي ڪري سڀ سڃاڻن ٿا ڀئي لالا راج جا ٻار آهن. نه ته اسان ڇا ڪيو آهي جو اسان کي سڃاڻن ماڻهو؟ اسان جي ڪائي به حيثيت آهي؟ انهي جي ڪري هيڏو پيار ٿو ملي، هيڏو مان ٿو ملي. چوڏهن ئي لوڪن ۾ آء اوهان جي هٿ پڄندي. جتي نالو توهان جو وٺي وڃان، اتي عزت جهجهي ملندي. هي انهي جي نالي سان ٿي عزت ملي، اسان جي نالي سان نه. سڀ کان سٺي سنگت سچن سنتن جي آهي يا انهن جي خاص شيوڪن جي، جنهن جي اندر نالي ماتر به اهنڪار نه هجي. سڀ کان سٺي سنگت سچن سنتن جي جا انهي جا شيوڪ، ڇو جو شيوڪ آهن نه سنتن کي ڏاڍا پيارا هوندا اٿو. گروء کي پنهنجا شيوڪ پنهنجن ٻارن کان به وڌيڪ پيارا هوندا اٿو. ڪنهن به سنت ڏي نهاريو ته اهي ائين ڪونه چوندا ته مان پنهنجي ٻار کي وڌيڪ ڏيان ۽ سکن کي گهٽ ڏيان، هن کي وڌيڪ پيار ڪيان، هن کي گهٽ پيار ڪيان. ايڏا ان کي شيوڪ پيارا آهن. ڀڳت ڀڳوان کي ٿئي ڏاڍا پيارا، سائين لالا راج جا ٿئي رنگ نرالا. هن جا رنگ ئي نرالا آهن. سائين لالا راج ڏي ئي نهاريائون. ته گهر ۾ ڇا بچين؟ زال به. اتي ته پٽ هڪ ئي هن جو سائين نارائڻ داس، اهو به هن در تي. پاڻ ته وڪامي ويا هئا سائين لهڻا رام وٽ، پر سڄو ڪٽنب سمجهه. ماتا جن چوندا ته عام ماڻهو هجي ني ته سڀ ائين چون ته ڀونگو ئي ڀينگ ڪري ڇڏيئي. ڪوئي پٺيان ڏيئو ٻارڻ وارو به ڪونه بچيس. عام ماڻهو هجي ها ته ماڻهو ائين چون ها. پر هي ته پاڻ خود خداء هئا ته اڄ سڀني جون سائين لالا راج جي تاريخ به هر ڪنهن شهر ۾ منائجي، ماتا پارپتيء جي به هر ڪنهن شهر ۾، سائين نارائڻ داس جي به هر ڪنهن شهر ۾. ڪرڻيء جا مالڪ هئا. ٽنهي لوڪن جا ناٿ، انتريامي. خالي من ۾ ڳالهه هلندي هجي نه ته سمجهي ويندا هئا. گرو گوبند سنگهه جي ٻڌايانو اهي به ڪيئن ڀئي انتريامي ڪيئن سک جي من جي ڳالهه سمجهي ويا. سڀاڻي گرو گوبند سنگهه جو پرڪاش دن آ، جنم دن جنهن کي پاڻ چوندا آهيون اوتار دن. هڪڙا زال مڙس هئا، وڃن پيا پاڻي ڀري، پاڻيء جا ٻه مٽ کڻي ۽ وڃن پيا. ڪنهن پنڊت چيون ته پاڻي تان پنهنجي هٿن سان ڀري کوهه مان ۽ انهي سان ٺاڪرن کي سنان ڪرائجو. ٺاڪر معنيٰ اهي جيڪي مورتيون پاڻ ٺاراهيندا آهيون جيئن سائين لالا راج جي سڀني وٽ آهي، انهن کي ڀئي انهي پاڻيء سان سنان ڪرائجو. هي نڪرن ٿا هڪ جنگل مان. اڳي شهر ۾ وستي گهٽ هوندي، جنگل گهڻا هوندا ها، ماڻهو گهٽ هوندا ها. ته هڪڙو ماڻهو ڏاڍا ان کي زخم هئا، ڌڪ لڳل، ڪيئن هجن، رت پيو سرير مان وهيس، هلي نه پيو سگهي پورو. هنن کي چئي ٿو انهي مان مون کي پاڻي پياريو، مون کي ڏاڍي اڃ لڳي آ، پاڻي مون کي پياريو ٿورو. ته هو چونس ٿا، نه نه توکي پاڻي ڪيئن پياريون، هي اسان ٺاڪرن جي سنان لاء پاڻي کنيو آ، توکي پاڻي نه پيارينداسين، هي اسان کي ڪنهن ڀئي چيو آ وڏي پنڊت. ته هو چيس ٿو خالي ٻه ڍڪ مون کي پياريو، نه ته منهنجي جان هلي ويندي. پاڻ ۾ هو ٻئي ڳالهائين پيا، چون پيا برابر اڃ ته ڏاڍي لڳي اٿس هن کي، ڌڪ به ڏاڍا لڳل اٿس، پاڻي ته پيارڻ کپي، ديا جو ڪم آ پاڻي پيارڻ، پر هن کي پاڻي پيارينداسي ته اسان کي هن سنت چيو آ ته جيستائين ٺاڪرن کي سنان نه ڪرايو تيستائين تان به جوٺو وات نه ڪجو. ته هي پاڻي جوٺو ٿي ويندو، هن کي پيارينداسين ته جوٺي پاڻيء سان اسان ٺاڪرن کي سنان ڪيئن ڪرائينداسين؟ هي هلي ٿا وڃن اتان. ته هو جيڪو سک هو نه، معنيٰ هو گرو گوبند سنگهه جو سک، هنن کي ڪجهه خبر ڪونه هئي اها، ته چين ٿو ته جنهن ٺاڪرن لاء توهان پاڻي کڻي ٿا وڃو سنان ڪرائڻ لاء، مون کي انهي مان توهان پاڻي نه ٿا پياريو، منهنجو ساهه ٿو وڃي، ته توهان وڃو، هن جنم ۾ ٺاڪر توهان کي درشن نه ڏيندو. ائين جو هنن ٻڌو ته هنن جي دل دهلجي وئي. چون پيا پاڻيء جي ئي ته ڳالهه آ، پياريونس ٿا. موٽن ٿا واپس. تيستائين هن جو ساهه نڪري ويو. ۽ هنن کي ڏاڍو معنيٰ اها ڳالهه ائين دل سان ڀئي چڀي وئي. هن جيڪو چيو ڀئي هن جنم ۾ توهان کي ٺاڪر درشن نه ڏيندو. آيا، سنان بنان ته ڪراين، جيڪو پوڄا پاٺ سڀ ڪين، پر هنن کان اها ڳالهه وسري نه، هنن کي ائين مغز ۾ گونجي پئي اها ڳالهه ته وڃو توهان کي هن جنم ۾ درشن نه ملندو. چيائين هاڻي ڇا ڪيون؟ انهي ماڻهوء جي جاچ ڪرايون ته اهو هو ڪير؟ ته خبر پين ته اهو گرو گوبند سنگهه جو سک هو ۽ ڪنهن هي معنيٰ سکن جي ٽولي سڄي وڃي پئي ته ڪنهن چڙهائي ڪئي دشمنن انهن کي ماريندي ماريندي هن اڪيلي لڙائي ڪري ۽ انهن سڀني جي جان بچائي وئي تڏهن هن کي ايڏا ڌڪ لڳا هئا. چيائين هاڻي ڀلا هي ته ويو پر گرو ته بخشيندو نه جنهن جو هي سک هو گرو گوبند سنگهه وٽ ٿا هلون. جاچ ڪين ڀئي هونء ته انندپور صاحب رهندا آهن پر هينئر رائپور ۾ آهن. اتي ڪو راڻيء جو بنگلو آ، اتي آهن، پر اتان اڄ نڪرندا. هنن ائين ٻڌو ته اتي آيا. اتي ڏسن ته ماڻهن جي ڏاڍي روڊ تي ڀيڙ لڳل هئي. هنن پڇا ڪئي، ڀئي ڇو هيڏي ڀيڙ اهي؟ ته چيائينس، اڄ گرو گوبند سنگهه راڻيء جي بنگلي مان نڪرندا نه، هن رستي تان ويندا پنهنجي ڳوٺ ته هي ڀيڙ جيڪا ڏسو ٿا نه سڀ انهن جي درشن لاء بيٺي آ. هتان نڪرندا ته سڀ درشن ڪندا. ته هي چون ٿا ته ڏاڍو سٺو موقعو اسان کي ملي ويو آ. اسان به درشن ڪنداسي صاحبن جو. جتي ٻيا بيٺا آهن اسان به بيهي ٿا رهون. هي به بيهي رهيا ڀيڙ ۾. صاحب محلات مان نڪتا، گهوڙي تي چڙهيا. هي ته ڄاڻي ڄاڻهار انتريامي هئا. هنن کي خبر پئجي وئي ته هو ٻئي ماڻهو اتي بيٺل آهن ماڻهن جي وچ ۾. ته اچڻو هيڏي هئن، گهوڙي جو منهن ڦيرائي هوڏي هلي ويا. ۽ چوندا ويا ته ڀلي توهان هتي بيٺا هجو پر هن جنم ۾ ٺاڪر توهان کي درشن نه ڏيندو. ائين چئي ۽ هلندا ويا. جيڪو انهي سان سک گڏ هو نه صاحبن سان ديا سنگهه نالو هوس. چيائينس بابا پاڻ کي هلڻو هيڏانهن آهي ۽ گهوڙي جو رخ به هيڏانهن هو، توهان ائين اچانڪ گهوڙي جو رخ ڇو ڦيريو؟ هيڏانهن ته پنهنجو رستو ئي ڪونهي. صاحبن ڪجهه جواب ڪونه ڏنو. بيهي بيهي اتي ماڻهو موٽي ويا. هاڻي سڀني کي ته خبر نه هجي نه ته صاحب هوڏانهن هلي ويا. نيٺ آهستي آهستي خبر پوندي وئي ڀئي صاحب هاڻي هيڏانهن نٿا اچن. سڀ هلي ويا پر هي اتي ويهي رهيا. ويهي ۽ روئڻ لڳا ته هڪ ڄڻو اچين ٿو ڪوئي. چيس توهان روئو ڇو ٿا؟ چيائينس، چون جو پيا ته صاحب هن پاسي اچڻ آهن، پوء آيا ڪونه، هي ماڻهو جيڪا سنگت بيٺي بيهي بيهي هلي ويا، اسان اڃا بيٺا آهيون انهي جي راهه ڏسي، ائين ڇو؟ اسان کي درشن ڪرڻو آهي. ته اهو جيڪو سک هو نه اهو ٻڌائيس ٿو ته ڇو ويا اها مون کي به خبر ڪانهي، اچڻا هيڏانهن ئي هئا. انهي ڪري هيڏي ڀيڙ هئي. هن پاسي ڇو ويا اها مون کي خبر ڪانهي، پر چون ٿا گهوڙي جو منهن جيڏي مهل ڦيرين ني تيڏي مهل چوندا ويا ته ڀلي توهان هتي بيٺا هجو پر هن جنم ۾ ٺاڪر توهان کي درشن نه ڏيندو. اهو چوندا ويا. ڇو چين، ڪنهن جي لاء چين، اها اسان کي ڪنهن کي خبر ڪانهي، نه ڪو اها پڇڻ جي اسان ۾ همت اهي ته صاحبن کان پڇون. ته اهي چون ٿا اهڙا انتريامي جو جيڪي سک مرندي وقت اکر چيا آهن اهي ئي اکر صاحبن چيا آهن. چون پيا تڏهن به ڪجهه ته هوندو جو صاحب راضي ٿيندا اسان کي بخشيندا. هنن جو نالو ئي بخشڻهار آ. ته هو ضرور اسان کي بخشيندا ۽ درشن ڏيندا. اتي رهي پيا. چون پيا هاڻي هتي جو رهون ته شيوا ته ڪيون نه ڪجهه، ڇا ڪيون؟ پنهنجي ڳوٺ ۾ جيڪي گهر ٻار هن اهو سڀ وڪڻي آيا، چين هاڻي اسان هتي ئي رهي پونداسين، صاحبن جي شيوا ڪنداسين. ته ان شهر ۾ باغ جو هڪ مالي هو، صاحبن جو ئي باغ هو، ان ماليء وٽ ٿا وڃن. چونس ٿا ڪجهه اسان کي رستو ٻڌاء، جنهن سان صاحب راضي ٿين ۽ اسان کي درشن ڏين. ڪجهه ٻڌاء. ته هو مالي جيڪو هو نه اهو چئيس ٿو توهان ڌيرج رکو. صاحب ضرور توهان کي بخشيندو. هو ڏاڍا ديالو آهن. هنن جو نالو ئي آهي بخشڻهار. چيس پوء ڇا ڪيون؟ اسان کي ڪجهه شيوا ڏي. اسان ته هاڻي پنهنجي ڳوٺ جو سڀ ڏئي آيا آهيون. ته هتي اسان کي ڪجهه شيوا ڏي. انهي باغ جي شيوا اسان کي ڏي. هن چيس، ڀلي. مالهيء چيس، توهان باغ جي شيوا ڪيو، پر دل سان ڪجو. ڪڏهن نه ڪڏهن صاحب توهان تي خوش ٿي ۽ توهان کي درشن ڏيندا. هو شيوا به سچ ۾ دل سان ڪن پيا، ڇو جو معنيٰ ايڏي ڀل جو غلطي ٿي وئي هئن، هو سک جو مري ويو ته سڄو پاپ پنهنجي مٿان پيا سمجهن ته چون پيا اسان کان ڀلي ٿيو غلطيء ۾ آ جا وهم ۾ ڪجهه به، ڇو جو وهم پيو پئين ته پاڻي جوٺو نه ڪيون، پر اهو پاپ ته اسان ڪيو آ، اسان جي ڪري هو سک پئي ويو آ. خالي پاڻي پياريائونس ها نه. هنن کان اها ڳالهه وسري نه پئي ته ڏاڍي دل سان پيا اتي شيوا ڪن. باغ جي اهڙي شيوا ڪين ائين باغ جي صورت ئي ڦيرائي ڇڏين. اهڙا مست مست گل پوکين پيا نوان نوان ۽ گل جيڪي ٿين پيا انهن مان وري ڪنهن مان طوطو پيا ٺاهي ٽنگين، ڪنهن مان مور پيا ٺاهين، ڪنهن مان ڪيئن ڪنهن مان ڪيئن. ڪنهن مان ڦل لڳي اهڙو شيپ پيا ڏين گلن کي ڏاڍو سٺو هي معنيٰ باغ کي سينگاري ڇڏين. هڪڙي ڏينهن صاحب باغ گهمڻ آيا ته ڏٺن ته باغ جي ته صورت ئي ڦريل آهي. هو مالهي بيٺو هو. مالهيء کي ٿا چون ته باغ جي ته سنڀال سدائين تون ئي ڪندو آن. ههڙو باغ ته مان ڪڏهن ڏٺو ئي ڪونهي. اڄ باغ جي صورت ئي ڦريل اهي. ڇا ڪيو اٿئي اهڙو؟ ته هو هٿ جوڙي ۽ چئيس ٿو ته بابا هن باغ جي شيوا مان نه ڪئي آ. هن باغ جي شيوا انهن سکن ڪئي آ، جنهن کي توهان درشن کان پري ڪري ڇڏيو آ. ته صاحب وري اهو ئي اکر ساڳو ئي چون ٿا. ڀلي هتي رهن، آنندپور ۾ رهن، شيوا ڪن، منع ڪانهين، پر هن جنم ۾ ٺاڪر درشن نه ڏيندن. وري هنن ٻڌو. چون پيا اسان هيڏا يتن ٿا ڪيون، هيڏي ڪوشش ٿا ڪيون، پر الائي ڇو صاحب ايڏو ناراض ٿي ويا آهن جو درشن نٿا ڏين. ٺهيو، چون پيا هاڻي ڇا ڪيون، هي ڏاڍا معنيٰ مايوس ٿي ويا هتي. تڏهن هو مالهي چين ٿو، تان دل نه لاهيو، تان شيوا ڪندا اچو، صاحب پريکشا وٺندا اٿو، تان در نه ڇڏجو. هنن کي ٿوري همت پئي اچي، هو ائين ڳالهائين پيو ته. هنن ڇا ڪيو، باغ جي هڪ حصي ۾ جيڪي صاحبن کي گل وڻندا هئا نه، اهي پوکين. جيستائين اهي ڀئي ٿين ٿين ته ان مالهيء جو هڪڙو نيم هوندو هو، صاحبن جي. جيڪا زال هئي نه ماتا جيتو، انهي کي روز گلن جي ٽوڪري ڏئي ايندو هو، انهي مان هوء پاڻ هٿ سان مالا ٺاهي ۽ صبح جو جيئن صاحب اٿندا هئا نه سنان پاڻي ڪري نڪرندا هئا ته اها مالا پنهنجي هٿن سان صاحبن کي پائيندي هئي. ته انهي ڏينهن مالهيء کان گل وسري ٿا وڃن موڪلڻ صاحبن جي گهر. هن کي رات جو ياد ٿا اچن. سج پيو لهي. چئي پيو مان ته اڄ گل موڪليا ئي ڪانهن، ماتا صاحب جو نيم ٽٽي پوندو. ڊڪندو ڊڪندو اچي ٿو باغ ۾. هو ٻئي ويٺا سمهي پيا هئا. چين ٿو هاڻي ڪجهه به ڪيو. گلن جي ٽوڪري ڀري ۽ صاحبن جي گهر پهچايو. مون کان اڄ وسري ويا آهن. سڄي ڳالهه ڪري ٿو ٻڌائين. ڀئي ائين ماتا صاحب روز هار ٺاهي ۽ صاحبن کي پائيندا آهن. ته هو گل پٽين ٿا. گل پٽي هڪ هڪ گل ڏي هيئن نهارين ٿا. ته هو مالهي ٿو چئين ته توهان گلن ڏي ڇو ٿا نهاريو؟ ته هو چونس ٿا ته گلن ڏي اسان انهي ڪري ٿا نهاريون، اسان گلن کي هڪڙو نياپو ٿا ڏيون ته توهان اڄ صاحبن جي گلي ۾ پوندؤ، توهان ان جي سيني سان لڳندؤ ته اسان جو نياپو ڏجانس وڃي ته ڪڏهن نه ڪڏهن اسان کي به سيني سان لڳائين. مالهيء کي اکين مان پاڻي ٿو وهي اچي. گل اتي پهتا صاحبن جي گهر. صبح جو هن مالا ٺاهي. صاحبن کي جيڏي مهل اها مالا ماتا صاحب پاتي ته صاحب چونس ٿا، ماتا جيتو کي چوندا جوڳي جي، پيار ۾ چونداس جوڳي جي، ته چونس ٿا جوڳي جي، مالا ته تون روز ٺاهي پائيندي آن، گل به ساڳا هوندا آهن، اڄ گلن مان خوشبو ڪجهه الڳ ٿي اچي، ائين ڇو؟ گل ٻئي هنڌان آندا اٿئي ڇا؟ ته هوء چين ٿي نه سائين گل ته ساڳا ئي آهن، جتان روز ايندا آهن، توهان جي باغ جا ئي آهن. صاحب چون ٿا اڄ خوشبو الڳ آ. ته اهو ماتا صاحب چئيس ٿي ته هي گل اڄ انهن پريمين آندا اٿو جنهن کي توهان درشن نه ٿا ڏيو. وري صاحب چونس ٿا ڀلي شيوا ڪن، ڪجهه به ڪن، ڀلي اتي رهيا پيا هجن پر هن جنم ۾ ٺاڪر درشن نه ڏيندن. ماتا جن به مايوس ٿا ٿي وڃن. اهو هو در جي ٻاهران ٻڌن پيا. روز ايندا هئا، ڇو جو امرت ويلي صبح جو اٿڻ ساڻ صاحب سڀني کي کلي عام درشن ڏيندا هئا، پر هنن کي منع هئي ته اهي در جي ٻاهر بيهي رهندا هئا. هنن جو اهو ٻڌو ته وري هلي ويا روئندا روئندا باغ ۾. پوء اهي گل وڃي پوکين جيڪي صاحبن کي ڏاڍا وڻندا هئا. هن مالهيء کي ڳالهه ٿا ڪن ته هاڻي ته اسان جو ٻئي آسرو ئي ڪونهي. اڄ به صاحبن هيئن چيو آهي. ته چيائينس، تان هي جيڪي گل صاحبن لاء پوکيا اٿو نه، ٿورن ڏينهن ۾ صاحبن جو پرڪاش دن اچڻو آ، اوتار دن. تان اهي گل صاحبن کي ڏيندؤ نه ته مون کي پڪ اهي، ڇو جو عام ماڻهن جو به جنم دن ايندو آ نه ته انهن کي خوشي هوندي آ ڏاڍي ته جيڪو گهرندا آهيون ڏئي ڇڏيندا آهن. ته اهي صاحب ته ايڏيء وڏيء دل وارا آهن. توهان چنتا نه ڪيو، پڪ ڏيندؤ. وري انهن کي ويچارن کي همت اچي، اتساهه جاڳين. گل جيڪي حصي ۾ انهن پوکيا هئا، اهي ڏاڍا مست ٽڙي تيار ٿيا. هاڻي ٻه ڏينهن باقي هئا. پرڪاش دل ۾. ته هڪڙو فقير ٿو اچيس هنن وٽ، چيس ٿو مون کي گل کپن. ته هنن چيس، هي سڄو باغ اٿئي گلن جو، جيڪي کپئي اهي کڻ، او ٻڌاء ته اسان توکي ڏيون. چيائينس، ٻيا ته ڀلي هي باغ ۾ هيڏا گل آهن، پر مون کي هي گل کپن، جيڪي هن صاحبن لاء پوکيا هئا. چيائينس، اهي نه ڏينداسين. اهو اسان جو هڪڙو ئي آسرو آهي، جيڪو اسان کي صاحبن سان ملائيندو. انهي کي ڇڏي تون جيڪي چئين، سڄي باغ جا گل چئين ته توکي ڏئي ڇڏيون. چيائينس، مون کي کپن ته اهي ئي کپن. چيائينس، اهي ته نه ڏينداسين. هي هليو ويو. فقير ڏاڍو معنيٰ غصي ۾ هو. ٻيو ڏينهن ٿيو، باقي هڪ ڏينهن بچيو ني. ٻئي ڏينهن هي فقير اچي غصي ۾ سڄو باغ اجاڙي ۽ اهي جيڪي گل هئا نه صاحبن لاء هن پوکيا اهي کڻي هلي ويو. هو جو صبح جو اٿن ڏسن ته هي باغ سڄو ائين اجڙ لڳو پيو آ، هو صاحبن وارا گل آهن ئي ڪونه، هي ڇا ٿيو؟ هي اتي ئي روئڻ ويهي رهيا. هيڏانهن سڀ صاحبن جي درشن لاء آيا ته هي فقير به انهي لائين ۾ بيٺو، گلن جي ٽوڪري کڻي، جيڪي صاحبن کي وڻندا ها گل. جيڏي مهل هن جو درشن جو وارو آيو ته چئين ٿو ته بابا مون کي مايا ۾ موهه آهي ئي ڪونه. سون چاندي مون کي وڻندو ئي ڪانهي، ان ڪري مان ٻيو ڪجهه نه کڻي آيو آهيان. هي گل توهان کي جيڪي ڏاڍا وڻندا آهن نه، مان هٿ سان پوکيا آهن، اهي مان توهان جي لاء کڻي آيو آهيان. اهو جو صاحبن ٻڌو ته هن فقير کي نه ٽوپي پاتل هئي، ٽوپي لاهي کڻي هيٺ ڦٽي ڪيائينس ته ان ٽوپيء مان سونيون گينيون نڪتيون. ته صاحب چونس ٿا، فقير! چئين ٿو مون کي سون چانديء ۾ موهه ڪونهي، مايا ۾ موهه ڪونهي، مون کي وڻندو ڪانهي، ته هي ڇا جي لاء لڪائي رکيون اٿئي؟ ڪٿان آيئي؟ سڏائين ٿو پاڻ کي فقير ۽ ڳالهائين ٿو ڪوڙ. هي گل جيڪي چئين ٿو مان پوکيا آهن، اهي خبر اٿئي گل ڪنهن پوکيا آهن؟ جيڏي مهل هو مون کي پڪارين ٿا ۽ روئن ٿا نه، مون کي تير ٿا لڳن. پر مان سک جو وچن نٿو ڦيري سگهان. ڇو جو هن مرڻ مهل چيو، هي منهنجي سک کي خالي پاڻيء کان سڪائي ويا آهن، انهي ڪري هنن جي مان هيڏي پريکشا ٿو وٺان. سڄي ڀيڙ کي چيري ۽ صاحب ڊڪ ٿا پائن باغ ڏي. ويا صاحب ته ڏسن ته هو ٻئي. شانت لڳا پيا آهن، پراڻ تياڳي ڇڏيا اٿن. هو ڏاڍو رنا ني چون پيا، هي ئي آسرو هو اسان کي هنن گلن جو، هاڻي ته اسان کي ٻيو ڪوئي آسرو ڪونهي جو صاحب اسان کي درشن ڏين. ته هنن کي ڏاڍو معنيٰ من ۾ ٿيو، اتي ئي ڪري ٿا پون، روئي روئي اتي ئي مري ٿا وڃن. صاحب ڊڪندا ڊڪندا اچن ٿا، ڏسن ٿا ته ٻئي ڪريا پيا آهن. هڪ کي هڪ گوڏي تي ٿا سمهارين، ٻئي کي ٻئي گوڏي تي ٿا سمهارين. سڏ ٿا ڪن ٻنهي کي سوهنا، موهنا، ٻنهي جا نالا هئا اهي. اڃا سمهيا پيا آهيو؟ اک ته کوليو. ته هنن اکيون کوليون. ڏٺن اسان صاحبن جي گود ۾ سمهيا پيا آهيون ته پاڻ کي الائي ڇا پيا سمجهن، ايڏو اس وڏ ڀاڳي پيا سمجهن، نه ڪو ڀئي خوش ٿيون ڪي نه روئون، ڪجهه سمجهه ۾ نه پيو اچين. ته روئي ۽ صاحبن کي چون ٿا ته بابا هيڏي پريکشا، ڪيڏو ته اسان توهان کي ٻاڏايون پيا، ڪيڏو پڪاريون پيا. ته صاحب چونس ٿا مان مجبور هوس ڏاڍو، توهان جيڪي پرارٿنائون مون کي ڪيو پيا نه مان سڀ ٻڌانو پيو، مان توهان سان گڏ ئي هوس، پر مان سک جو وچن ڦيري نه پيو سگهان جو انهي چيو هو ته هن جنم ۾ ٺاڪر توهان کي درشن نه ڏيندو، انهي ڪري مان انهي تي اڊيگ هوس، پر هاڻي سمجهو توهان جو اهو جنم پورو ٿي ويو. هاڻي مان توهان کي ٻيو جنم ڏنو آهي، تڏهن توهان کي درشن ڏنو آهي. اهڙا صاحب وري اهڙا سک. سک جي لڄ رکڻ لاء معنيٰ ڪيڏو ڪين. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي، گرو گوبند سنگهه صاحب ڪي جئي. اما مونکي جوڳي اهڙو جادو هڻي ويا، مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. اما مونکي جوڳي اهڙو جادو هڻي ويا، مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. اڳيان جي گيان ٻڌائي، جنم مرڻ کان ويا ته ڇڏائي، ويا ته ڇڏائي. اڳيان جي گيان ٻڌائي، جنم مرڻ کان ويا ته ڇڏائي، ويا ته ڇڏائي. گيان ويراڳ جا تير هڻي ويا، مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. گيان ويراڳ جا تير هڻي ويا، مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. اما مونکي جوڳي اهڙو جادو هڻي ويا، مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. بوڌ رقم جو پيادم ڏيئي، لائي ويا تم سنتا سڀيئي، سنتا سڀيئي. بوڌ رقم جو پيادم ڏيئي، لائي ويا تم سنتا سڀيئي، سنتا سڀيئي. وچن گروء جا من کي وڻي ويا، او مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او وچن سائينء جا دل کي وڻي ويا، او مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. اما مونکي جوڳي اهڙو جادو هڻي ويا، او مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. راهه ڏسي ويا کن ۾ راڻا، ڪڏهن ملنداسي نوري نماڻا، او نوري نماڻا. راهه ڏسي ويا کن ۾ راڻا، ڪڏهن ملنداسي نوري نماڻا، او نوري نماڻا. داسي اهي مولئي جا ساڌو بڻي ويا، مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. داسي اهي مولئي جا ساڌو بڻي ويا، او مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. اما مونکي جوڳي اهڙو جادو هڻي ويا، او مٺيون مٺيون ڳالهيون ڪري من کڻي ويا. او پياريون پياريون ڳالهيون ڪري من کڻي ويا. پنهنجي ستگرن تان وڃان بلهاري، سائين لالا راج تان وڃان بلهاري. سڦل ڪئي جن، سڦل ڪئي جن زندگي ساري. منهنجي ستگرن تان وڃان ٻلهاري. سائين لالا راڄ تان وڃان ٻلهاري. 84 چڪر کان جن آج ڇڏايو. وڇڙيل روحن کان مالڪ سان ملايو. وڇڙيل روحن کي مالڪ سان ملايو. اکنڊ جوت اندر، اکنڊ جوت اندر جن آ ڏيکاري. پنهنجي ستگرن تان وڃان. مان نچندس، مان ٽپندس، مان نچندس، مان ٽپندس سائين دري ڪٽيا ۾، سائين دري ڪٽيا ۾، جهمريون ڇو نه پايان، ملارا ڇو نه ڳايان، نه نه ديدي. جهمريون ڇو نه پايان، ملارا ڇو نه ڳايان. مان پيار ڪيو آ سائين سان، مان پيار هيا نيلم ديدي سان. دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو. دنيا مان مون کي ڪجهه نه مليو، منهنجي سائين مون کي سڀ آ ڏنو. آهي آهي منهنجي من ۾ منهنجي تن ۾ رڳ رڳ ۾. ڪير آيو؟ نيڻا رام آيو، او لالا راج آيو، او نيڻا رام آيو، او لالا راج آيو. اهڙو ڪونه ڏٺو لالا راج جهڙو، اهڙو ڪونه ڏٺو لالا راج جهڙو، جيڪو ايندو اسان جي اڱڻ ۾، جيڪو ايندو اسان جي اڱڻ ۾. دکڙا ويندا سکڙا ايندا تان جي اچڻ سان، دکڙا ويندا سکڙا ايندا تان جي اچڻ سان. مان هيرا موتي گوري ڇڏيان تان جي اچڻ سان، مان هيرا موتي گوري ڇڏيان تان جي اچڻ سان. دل ۾ ڏاڍي خوشي ٿي آ تان جي اچڻ سان، دل ۾ ڏاڍي خوشي ٿي آ تان جي اچڻ سان. مان هيرا موتي گوري ڇڏيان تان جي اچڻ سان، مان هيرا موتي گوري ڇڏيان تان جي اچڻ سان. چوي مان ميلي تي وڃان، درشن ڪيان. دور آهيان مجبور آهيان، دور آهيان مجبور آهيان، پنهنجي سائينء کان مان دور ناهيان، پنهنجي سائينء کان مان دور ناهيان. ڪيو ڪرپا مان اڏري اچان، ڪيو ڪرپا مان اڏري اچان. دل ٿي چوي مان چتور وڃان، من ٿو چوي مان ميلي تي وڃان. سائين ليڻا رام جا مان درشن ڪيان، سائين لالا جا مان درشن ڪيان. سائين لالا ڪنهن کي به جل ناهي، ڪنهن کي به جل ناهي. سگهڙو اچي اڪيلو، ڪوئي سگهڙو اچي اڪيلو. هر سال لڳندو رهندو سائين لالا راج جو ميلو، هر سال لڳندو رهندو سائين لالا راج جو ميلو. دک دور ٿين ٿا ڪنچن ٿئي ٿي ڪايا، دوکن جا دک دور ٿين ٿا ڪنچن ٿئي ٿي ڪايا. نپٽن کي هتي پٽڙا ملن ٿا نرڌن کي ڌن مايا، نپٽن کي هتي پٽڙا ملن ٿا نرڌن کي ڌن مايا. هتي ماڳ سڀ جو ورندو، هتي ڀاڳ سڀ جو ورندو، هتي ڀاڳ سڀ جو ورندو، هتي ڀاڳ سڀ جو ورندو. جيئي جيو. لالا راڄ جو ميلو هر سال لڳندو سائين لالا راڄ جو ميلو. سائين لالا راڄ چتوڙڳڙهه وارا سائين لالا راڄ چتوڙڳڙهه وارا سڀا جا صوفي سنت سچارا مان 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 آهيان تنهنجي در جو غلام منهنجو بابا تو تي آ پرڻام مان آهيان تنهنجي در جو غلام منهنجو بابا توکي آ پرڻام در تي جيڪي اچي ٿو ونگو وار نه ٿئي مهر جي برسات سڀ تي سدا وسي در تي جيڪو اچي ٿو ونگو وار نه ٿئي مهر جي برسات ان جي مٿان وسي. هٿ جوڙي جيڪو عرض ڪري ٿو، هٿ جوڙي جيڪو عرض ڪري ٿو، تنهنجي چرنن ۾ سيس ڌري ٿو، تنهنجي چرنن ۾ سيس ڌري ٿو، ڏکڙا مٽائي ٿو سارا، او سارا، او سارا. سائين لالا راڄ چتوڙڳڙهه وارا سڀا جا صوفي سنت سچارا مان تنهنجي در جو غلام منهنجي لڳي سائين سان پريت دنيا ڇا ڄاڻي منهنجي لڳي سائين سان پريت دنيا ڇا ڄاڻي او ڇا ڄاڻي ڪوئي ڇا ڄاڻي ڇا ڄاڻي ڪوئي ڇا ڄاڻي مونکي ملي ويو من جو ميت دنيا ڇا ڄاڻي مونکي ملي ويو من جو ميت دنيا ڇا ڄاڻي پريت سائينء سان اهڙي لڳائي پريت سائينء سان اهڙي لڳائي خبر نه مون کي پئري ڪائي خبر نه مون کي پئري ڪائي وڃي لڳو وڃي لڳو نشان تير دنيا ڇا ڄاڻي وڃي لڳو نشان تير دنيا ڇا ڄاڻي. منهنجي لڳي سان ڪهڙا ڳايان ڪهڙا ڳائي مان ڪهڙا ڳايان او قرب تنهنجا مان ڪيئن ڀلايان او قرب تنهنجا مان ڪيئن ڀلايان ڪهڙا ڳائي مان ڪهڙا ڳايان او ڪهڙا ڳائي مان ڪهڙا ڳايان او قرب تنهنجا مان ڪيئن ڀلايان او قرب تنهنجا مان ڪيئن ڀلايان جيڪي مليو آ مون کي تو سنڀاليان مون کي بيڪار ٺٽو رنگي ڇڏيو آ جيڪي مليو آ مون کي توکان مليو آ مون گنهگار کي تو رنگي ڇڏيو آ لائق اهڙي مان ته ناهيان لائق اهڙي مان ته ناهيان او قرب تنهنجا مان ڪيئن ڀلايان قرب تنهنجا مان ڪيئن ڀلايان ڪهڙا ڳائي مان ڪهڙا ڳايان ڪهڙا ڳائي مان ڪهڙا. شاديء ۾ لاڏو ڳايو ته تو ڪونه ٻڌو. اڄ ڳايون نه. او لاڏا تنهنجي لاڏي پياري او لاڏا تنهنجي لاڏي پياري سونهن ۾ آ ڏاڍي سونهن واري سونهن ۾ آ ڏاڍي سونهن واري آهي هوء دل جي دلاري آهي اها دل جي دلاري سونهن ۾ آ ڏاڍي سونهن واري سونهن ۾ آ ڏاڍي سونهن واري. سنتوش واري ۽. منهنجي لاڏي سگن مان واري، مٺا تنهنجي لاڏي سگن مان واري، گهر گهر ۾ ڪجانءِ هوشياري، او گهر گهر ۾ ڪجانءِ هوشياري، سونهن ۾ آ ڏاڍي سونهن واري، سونهن ۾ آ ڏاڍي سونهن واري. اسان ٻاهر ستسنگ ڇو ڪرايو آ؟ ان ڪري ته سڀئي خوشيء ۾ اٿي نچن. نچو ڇو جو ڀاء جي شادي هجي ته ٻيو ئي ڪونه مڳي. بس منهنجا ئي فوٽا نڪرن. هتي مست فوٽا ٿا نڪرن. هلو چترو ڏيکارينديمانو توهان جا. سچ ۾. سائين جو ڪيميرا ڪڏهن بند ئي نه ٿئي. اٿي ڪري پاڻ ئي خوشي ڪر. رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو. هتي سڀني کي ويهاريو پٺيان ڀلي سڀ پٺيان. آئون نچندي اتاري، اڄ ته منهنجو رام آيو، آئون نچندي اتاري، اڄ ته منهنجو رام آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو. کير ڪٽوري هٿ ۾، کير ڪٽوري هٿ ۾، کير ڪٽوري هٿ ۾، کير ڪٽوري هٿ ۾، پياريندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، پياريندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو. آئون نچندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، آئون نچندي وتاري، اڄ ته منهنجو رام آيو. گل گلابي هٿ ۾، گل گلابي هٿ ۾، گل گلابي هٿ ۾، گل گلابي هٿ ۾، ڇٽائيندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، ڇٽائيندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو. مال مٺايون هٿ ۾، مال مٺايون هٿ ۾، مال مٺايون هٿ ۾، مال مٺايون هٿ ۾، ورائيندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، ورائيندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو. آئون نچندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، آئون نچندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو. نورا پائي نينهن جا، نورا پائي نينهن جا، نورا پائي نينهن جا، نورا پائي نينهن جا، نهاريندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، نهاريندي وتاري، اڄ ته منهنجو رام آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو شام آيو سائين لالا راج آيو، چتوڙ وارو رام آيو سائين لالا راج آيو، چولي وارو رام آيو سائين لالا راج آيو، ڏنڊي وارو رام آيو سائين لالا راج آيو، هيڏانهن آيو رام آيو سائين لالا راج آيو، هوڏانهن آيو رام آيو سائين لالا راج آيو، آيو آيو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو رام آيو سائين لالا راج آيو، اڄ ته منهنجو ڪي جئي، سڀني سنتن مهاتمائن ڪي جئي. ها ها.